الشروق. كانت عمدتنا اليوم رائدة من رواد التلحين في بلادي، هي أول ملحنة على مستوى إفريقيا والشرق الأوسط أيضا. مشوار طويل امتد لأكثر من 60 لحن مع كبار المطربين. إذا سعدنا بوجودها معنا اليوم وسعدنا بمتابعتكم. إن شاء الله فريق آخر سيلتقيكم عبر خيمة من خيمات الشروق. في أمان الله. ساعي البريد سلم على الزول البعيد، يا ساعي البريد سلم على الزول البعيد، وغيرك ما بريد انا، ما بريد انا، ما بريد. يا ساعي البريد سلم على الزول البعيد، يا ساعي البريد سلم على الزول البعيد، له غيرك ما بريد انا، ما بريد انا، ما بريد. ردي لذاتك اكيد، كل يوم علي من جديد، صدقني يا ريدي الوحيد، صدقني يا ريدي الوحيد، صدقني يا ريدي الوحيد، انا اصيرك ما بريد انا، ما بريد انا، ما بريد. شايل معاك قلبي الشريك، سلمت لك كما تريد، الحسام مالك نديد، في الحسام مالك نديد، في الحسام مالك نديد، وانا اصيرك ما بريد انا، ما بريد انا، ما بريد. دامي عن عيني بعيد، يوم ما اشوفك يبقى عيد، يوم اشوفك بيبقى عيد، يوم ما اشوفك بيبقى عيد، وانا اصيرك ما بريد انا، ما بريد انا، ما بريد انا.